من جهته تلقت التشكيلة النصرية ضربة موجعة بعد تعرض مدافعيها حمزة زدام لإصابة على مستوى الركبة ستحرمه من المشاركة في لقاء بالعباس. جاتني الإصابة كما تقدر تقول في دارني 16 وين جاتني البارح. الحمد لله يا ربي، الواحد يقول هكذا ولا أكثر، قدر الله وما شاء فعل. درك على بالنا ذاك المهمة اللي تسنى فينا ذاك بالعباس، إن شاء الله إن شاء الله نكونوا على أوتر إن شاء الله. بور لي بليسي زيدام، وي زيدام سي الكو دور، سي C'est une blessure vraiment idiote, inattendue. Il était au mieux de sa forme. Il avait fait un super match contre le club africain. Et à la fin d'une séance, en frappant un ballon, il s'est blessé, il s'est fait mal au genou, certainement un blocage méniscal, ce qui peut peut-être amener une intervention parce que le genou a enflé tout de suite.